ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئۇيغۇر تېلېۋىزىيىسىنىڭ كۈندىلىك خەۋەرلىرىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. شۆھرەت زاكىر كادىرلارنى يېزا-كەنتلەرگە چۈشۈرۈپ، ئاتالمىش مۇقىملىقنى قوغداشتەك فېڭچياۋ تەجرىبىسىنىڭ داۋاملىق يولغا قويۇلىدىغانلىقىنى بىلدۈرگەن. خىتاينىڭ تۇڭگانلارنىمۇ لاگېرلارغا قاماۋاتقانلىقى ئاشكارىلاندى. شەرقىي تۈركىستان ئىنفورماتسىيون مەركىزىدە خەير بازىرى نامىدا ئۇيغۇر يېتىم بالىلارغا ياردەم بېرىش پائالىيىتى ئۆتكۈزۈلدى. دانىيە ئەسكەرلىرى ئىراق ئەسكەرلىرىگە بېرىۋاتقان تەلىم-تەربىيەنى توختاتتى. ساغلاملىق ھەققىدە ساۋات. تۆۋەندە دىققىتىڭلار خەۋەرلىرىمىزنىڭ تەپسىلىي مەزمۇنلىرىدا بولسۇن. خىتاي قانۇن تورىنىڭ 6-يانۋار خەۋىرىدە، ئاتالمىش شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ قونچاق رەئىسى شۆھرەت زاكىر 6-يانۋار كۈنى ئاپتونوم رايونلۇق 13-نۆۋەتلىك خەلق قۇرۇلتىيىنىڭ ئۈچىنچى قېتىملىق يىغىنىدا خىزمەت دوكلاتى بېرىپ، كادىرلارنى يېزا-كەنتلەرگە چۈشۈرۈپ، مۇقىملىقنى قوغداشتەك فېڭچياۋ تەجرىبىسىنىڭ داۋاملىق يولغا قويۇلىدىغانلىقىنى بىلدۈرۈپ، نۆۋەتتە يولغا قويۇلۇۋاتقان ئاتالمىش تېررورلۇققا قارشى تۇرۇپ، مۇقىملىقنى قوغداش سىياسىتىنى داۋاملاشتۇرىدىغانلىقىنى تەكىتلىگەن. شۆھرەت زاكىر خىزمەت دوكلاتىدا شىنجاڭ جەمئىيىتىنىڭ ئومۇمىي ۋەزىيىتىنىڭ ياخشى ئىكەنلىكى، ئۇدا 3 يىل ئىچىدە ھېچقانداق زوراۋانلىق ۋە تېررورلۇق ۋەقەسى يۈز بېرىپ باقمىغانلىقىنى بىلدۈرۈپ، جەمئىيەت ئامانلىقى ۋە ئەبەدىي ئەمىنلىكنى باش نىشان مەركەز قىلىپ، ئاگاھلاندۇرۇش سىگنالىنى دائىم چېلىپ تۇرۇش، دائىم ھوشيار بولۇش، ھادىسىدىنمۇ، ماھىيەتتىنمۇ تۈزەپ، ئۇنىۋېرسال تەدبىر قوللىنىپ، تېررورلۇققا قارشى مۇقىملىقنى قوغداشنى داۋاملىق يولغا قويىدىغانلىقىنى، شىنجاڭنى مۇقىملاشتۇرۇش، شىنجاڭنى قۇرۇش سىياسىتىنى ئۇزۇن مەزگىل داۋاملاشتۇرۇپ، ئۇزۇن مەزگىللىك، ئومۇميۈزلۈك مۇقىملىق كاپالەتلىك قىلىدىغانلىقىنى بىلدۈرگەن. ئۇنىڭ تەكىتلىشىچە، ئىلگىرى يولغا قويۇلغان كادىرلارنى يېزا-كەنتلەرگە چۈشۈرۈپ، مۇقىملىقنى قوغدايدىغان فېڭچياۋ تەجرىبىسى داۋاملىق يولغا قويۇلىدىكەن. فېڭچياۋ جېجياڭ ئۆلكىسىنىڭ نىڭبو شەھىرىگە قاراشلىق بىر بازارنىڭ ئىسمى بولۇپ، كومپارتىيە 1960-يىللىرىدا مەزكۇر بازاردىكى ئاممىنى قوزغاپ، سىنىپىي دۈشمەنلەرگە قارشى دىكتاتورلۇق ئېلىپ بارغان. بۇ ئۇسۇل خىتاي كومپارتىيە تارىخىدا فېڭچياۋ تەجرىبىسى دەپ ئاتالغان ئىدى. بۇ ھەقتە بايانات ئېلان قىلغان ئىنفورماتسىيون مەركىزىنىڭ رەئىسى ئابدۇجېلىل قاراقاش، خىتاي ھۆكۈمىتى شەرقىي تۈركىستاندا ئېلىپ بارمىغان تەجرىبىسى قالماي، 1960-يىلدىكى كوممۇنىست ماۋنىڭ نىڭبودىكى فېڭچياۋ تەجرىبىسىنى قوللىنىپ، ئۇيغۇر خەلقىنى ماڭقۇرتلاشتۇرۇش ئۈچۈن قورچاق رەئىس شۆھرەت زاكىرنى ئىشقا سېلىپ، شەرقىي تۈركىستاندا زۇلۇم-سىتەم، ئىرقىي قىرغىنچىلىقنى داۋاملاشتۇرۇۋاتقانلىقىنى، شۆھرەت زاكىرنىڭ ئىسمى ئامېرىكا دۆلەت مەجلىسى ئەزالىرىنىڭ ئۆتكەن يىلى ھۆكۈمەت ئەمەلدارلىرىغا يازغان ئۇيغۇرلار ھەققىدىكى مەكتۇپتا تىلغا ئېلىنغانلىقى، مەكتۇپتا چىن چۈەنگو، جۇ خەيلۇن، سۈن جىنلۇڭ، خۇ ليەنخې قاتارلىقلارنى جازالاش تەلەپ قىلىنغانلىقى، شۇڭا ئامېرىكا دۆلەت مەجلىسىنىڭ بۇ جازانى ئىجرا قىلىشىنى ئۈمىد قىلىدىغانلىقىنى قەيت قىلدى. زىمىستان تورىنىڭ 5-يانۋار كۈنى خەۋىرىدە، شىنجاڭنىڭ تۇڭگان يېزىسىدىكى ئەرلەر لاگېرلارغا قامالدى. ئاياللار ۋە قېرىلارنىڭ ھاياتىنى ساقلاپ قېلىشى ئىنتايىن قىيىنلاشتى ۋە ئۇلار ئۆگىنىشكە مەجبۇرلانماقتا ناملىق بىر ماقالىنى ئېلان قىلغان. خەۋەردە شەرقىي تۈركىستاننىڭ شىمالىدىكى بىر تۇڭگان يېزىسىدا كۆپلىگەن تۇڭگان ئەرلەرنىڭ جازا لاگېرلىرىغا سولانغانلىقى، ئۇلارنىڭ ئاتا-ئانىلىرى، ئاياللىرى، بالىلىرى ھاياتىنى ساقلاپ قېلىشتا زور قىيىنچىلىققا يولۇقۇپلا قالماي، ھەر كۈنى كەچتە ئاتالمىش ئۆگىنىشكە قاتنىشىشقا مەجبۇرلىنىۋاتقانلىقى، تۇتقۇنلارنىڭ پەرزەنتلىرىنىڭ مەكتەپلەردە كەمسىتىلىپ، چەتكە قېقىلىۋاتقانلىقى، مەكتەپتىن چىقىپ كېتىشكە مەجبۇر بولۇۋاتقانلىقى بايان قىلىنغان. خەۋەردە تىلغا ئېلىنىشىچە، ئىسمى بېرىلمىگەن بىر تۇڭگان يېزىسىدىكى بىر ئائىلىگە مەنسۇپ بىر تۇغقان بەش تۇڭگاندىن تۆتى تۇتۇپ كېتىلىپ، جازا لاگېرلىرىغا قامالغان ئىكەن. سىرتتا قالغان بىرى ماڭا نۆۋەت قاچان كېلە دېگەن ئەندىشىدە كۈنلىرىنى ساراسىمە ئىچىدە ئۆتكۈزمەكتىكەن. ئېرى تۇتۇپ كېتىلگەندىن كېيىن كۆز ياشلىرى قۇرۇمىغان مەزكۇر ئائىلىگە تەۋە مايەن ئىسىملىك تۇڭگان ئايال نېمە ئۈچۈن ئائىلە جەمەتىنىڭ ۋە مۇسۇلمان دوستلىرىنىڭ ھەممىسىنىڭ جازا لاگېرلىرىغا قامالغانلىقىدىكى سەۋەبنى ھېچ چۈشەنمىگەنلىكىنى ئەسكەرتىپ، زىمىستان تورىنىڭ مۇخبىرىغا، ھۆكۈمەت بىزنى بۆلگۈنچىلىك قىلدىڭلار دەيدۇ، ئەمما بىزنىڭ خىتاي قوشنىلىرىمىز بىلەن مۇناسىۋىتىمىز ئىنتايىن ياخشى، دېگەن. خەۋەردە تەسۋىرلىنىشىچە، مەزكۇر تۇڭگان يېزىسىدىكى ئاھالىلەر دېھقانچىلىق ۋە چارۋىچىلىققا تايىنىپ ھايات كەچۈرىدىغان بولۇپ، يېزىدىكى مۇتلەق كۆپ قىسىم ئەرلەر تۇتۇپ كېتىلگەندىن كېيىن، ئاياللار ۋە بالىلاردا ھاياتنى داۋاملاشتۇرۇش ئىقتىدارى قالمىغان. ئۇلارنىڭ مۇتلەق كۆپ قىسمى ئامالسىز قوي، كالىلىرىنى سېتىپ، يەرلىرىنى باشقىلارغا ئىجارىگە بېرىپ ياكى كۈنلۈك ئىشلەمچىلىككە تايىنىپ جان ساقلاشقا مەجبۇر بولغان. تۇل قالغان بۇ ئاياللار ۋە يېتىم بالىلار ھەر 2 ياكى 3 ئايدا بىر قېتىم لاگېردىكىلەر بىلەن كەنت كادىرلىرىنىڭ نازارىتى ئاستىدا تېلېفوندا سىن كۆرۈنۈش ئارقىلىق پەقەت 3 مىنۇتلا كۆرۈشەلەيدىكەن. بۇ 3 مىنۇت ئىچىدە ئۇلار قورقۇپ بىر-بىرىگە گەپ قىلالمايدىكەن. پەقەت بىر-بىرىنىڭ چىرايىنى كۆرۈۋالىدىكەن. 3 مىنۇت ۋاقىت بىر-بىرىگە قاراپ يىغلاش بىلەنلا توشۇپ كېتىدىكەن. 2018-يىلى 10-ئايدىن باشلاپ خىتاي ھۆكۈمىتى بۇ رايوندىكى بارلىق كەنتلەردە دېھقان چارۋىچىلارنىڭ كەچلىك مەكتىپىنى قۇرۇپ، تۇتقۇنلارنىڭ ئائىلە تاۋابىئاتلىرىدىن دۈشەنبىدىن جۈمەگىچە ھەپتىدە 5 كۈن كەچتە بۇ مەكتەپكە كېلىپ ئۆگىنىشكە قاتنىشىشنى تەلەپ قىلغان. كىمدە-كىم قاتناشمىسا، تۇتقۇندىكى يېقىنلىرىنىڭ جازا مۇددىتىنىڭ ئۇزىراپ كېتىدىغانلىقى بىلەن تەھدىت سالغان. 5-يانۋار شەنبە كۈنى سائەت 10دىن 18گىچە پىدائىي ئانىلار ۋە شەرقىي تۈركىستان مەدەنىيەت مەركىزىنىڭ ئۇيۇشتۇرۇشى بىلەن گېرمانىيەنىڭ ئەسسەن شەھىرىدە خەير بازىرى نامىدا ئۇيغۇر يېتىم بالىلارغا ياردەم بېرىش پائالىيىتى ئۆتكۈزۈلدى. شەرقىي تۈركىستان مەدەنىيەت مەركىزىنىڭ رەئىسى ئابدۇجېلىل قاراقاش شەرقىي تۈركىستاننىڭ ھازىرقى ۋەزىيىتىنى تونۇشتۇردى. ئۇ خىتاينىڭ ئىنسانىيەتكە قارشى سىياسەتلىرىنى ئەيىبلەش بىلەن بىرگە، تۈرك خەلقىنى شەرقىي تۈركىستانغا ياردەمگە چاقىردى. پائالىيەتتە ئاسىيە تۈركان خانىم، بادىيە تايتەكىن خانىم ۋە ئەبرۇ كايا خانىملار نۆۋەت بىلەن سۆز قىلىپ، شەرقىي تۈركىستانغا كۆڭۈل بۆلۈشكە چاقىردى. شۇنىڭ بىلەن بىرگە، ئۇيغۇر مەدەنىيەت مەركىزىنىڭ تەشۋىقات ئورگىنى بولغان ئۇيغۇر تېلېۋىزىيىسى تونۇشتۇرۇلدى. پۈتۈن كۈن يېمەك سېتىلغان بولۇپ، كىرگەن كىرىمنىڭ ھەممىسى تۈركىيەدە ئۇيغۇر بالىلار ئۈچۈن ئىشلىتىلىدۇ. پائالىيەتكە ھەر ساھەدىن بولغان مىڭدەك كىشى قاتناشتى. بۇ خىل پائالىيەتلەر بۇندىن كېيىن گېرمانىيە باشچىلىقىدا ياۋروپا مىقياسىدا ئۆتكۈزۈلىدۇ. ئىراقتا ئامېرىكا ۋە ئىران ئوتتۇرىسىدا يۈز بەرگەن جىددىيچىلىك سەۋەبىدىن، دانىيە ئەسكەرلىرى ئىراق ئەسكەرلىرىگە بېرىۋاتقان تەلىم-تەربىيەنى ۋاقىتلىق توختاتتى. دانىيە ئارمىيىسى تەرىپىدىن ئېلان قىلىنغان باياناتتا، ئىراقتا دائىشقا قارشى ئىتتىپاقداش قىسىملار تەرىپىدىن ئېلىپ بېرىلىۋاتقان ھەربىي ھەرىكەت دائىرىسىدە ئىراق ئەسكەرلىرىگە تەلىم بېرىۋاتقان دانىيە ئەسكەرلىرىنىڭ تەلىم-تەربىيەنى ۋاقىتلىق توختاتقانلىقى بىلدۈرۈلدى. دانىيە ئارمىيىسىنىڭ بىخەتەرلىكىدىن ئەندىشە قىلىپ، تەلىم-تەربىيەنى ۋاقىتلىق توختاتقانلىقى، دانىيە ئەسكەرلىرىنىڭ ھازىرقى ئەھۋالىنىڭ ياخشى ئىكەنلىكى ۋە بىخەتەرلىك تەدبىرلىرى سەۋىيەسىنىڭ يۇقىرى ئىكەنلىكى، دانىيەنىڭ ئىراقتا 200گە يېقىن ئەسكىرى بارلىقى ئېلان قىلىندى. شىمال ئاتلانتىك ئەھدى تەشكىلاتى تەرىپىدىن ئېلان قىلىنغان باياناتتىمۇ ئىراقتىكى تەلىم-تەربىيە پائالىيەتلىرىنىڭ ۋاقىتلىق توختىتىلغانلىقى جاكارلانغان. ئەتىگەنلىك ناشتا ئۈچ ۋاق تاماق ئىچىدىكى ئەڭ مۇھىم تاماق ھېسابلىنىدۇ. ئۇزاق مەزگىل ناشتا قىلمىغاندا تۆۋەندىكىدەك تۈرلۈك كېسەللىكلەرنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. بىرىنچى، ئاشقازان ياللۇغى ياكى ئاشقازان يارىسىنى پەيدا قىلىدۇ. ئەتىگەندە ناشتا قىلماسلىق ھەزىم قىلىش سىستېمىسىنىڭ ساغلاملىقىغا ھەممىدىن زىيانلىق. ئادەتتە نورمال ئەھۋالدا ئالدىنقى كۈنى كەچتە يېگەن تاماق 6 سائەت ئەتراپىدا ئاشقازاندىن ئۆتۈپ، ئۈچەي يولىغا كىرىپ بولىدۇ. ناۋادا ئىككىنچى كۈنى ئەتىگەندە ناشتا قىلمىغاندا، ئاشقازان كىسلاتاسى ۋە ئاشقازاندىكى ھەزىم قىلىش ئېنزىملىرى ئاشقازاننىڭ تىرىپىنى ھەزىم قىلىشقا باشلايدۇ. دائىم شۇنداق بولۇۋەرگەندە، ھۈجەيرە ئاجراتقان يېپىشقاق سۇيۇقلۇقنىڭ نورمال ئىقتىدارى بۇزغۇنچىلىققا ئۇچراپ، ئاشقازان يارىسى ۋە 12 بارماق ئۈچەي يارىسى قاتارلىق ھەزىم قىلىش سىستېمىسى كېسەللىكلىرىنى پەيدا قىلىدۇ. ئىككىنچى، ئۆتتە تاش پەيدا بولىدۇ. مۇتەخەسسىسلەر ناشتىدا ياغ تەركىبى يۇقىرى يېمەكلىكلەرنى ئازراق ئىستېمال قىلىشنى، ئەتىگەندە ناشتا قىلماسلىققا ئادەتلىنىپ قالماسلىقنى تەۋسىيە قىلىدۇ. چۈنكى ئەتىگەندە ئاچ قورساق تۇرۇۋەرگەندە ئۆت سۇيۇقلۇقى ئاسانلا يىغىلىپ قېلىپ، ئۆتتە تاش پەيدا بولىدۇ. ئۈچىنچى، داس بوشلۇقى ياللۇغىنى پەيدا قىلىدۇ. كۆپىنچە قىز-ئاياللار ئورۇقلاش ئۈچۈن ناشتا قىلمايدۇ. بۇنداق قىلغاندا كۆپ يۇيۇش سىستېمىسىنىڭ ساغلاملىقىغا ئېغىر تەسىر يېتىپلا قالماي، بولۇپمۇ قىشتا ناشتا قىلمىغاندا ئادەم بەدىنىگە ئاسانلا قۇۋۋەت يېتىشمەي قالىدۇ. شۇ سەۋەبلىك ئاياللارنىڭ بەدىنىنى سوغۇق قاپلاپ، داس بوشلۇقىدىكى قان تومۇرلار تارىيىپ كېسەل پەيدا بولىدۇ. تۆتىنچى، قان تومۇر كېسەللىكلىرىنى پەيدا قىلىدۇ. ئۇزاق مەزگىل ناشتا قىلمىغاندا تۆۋەن قويۇقلۇقتىكى ياغ ئاقسىلى قان تومۇر دىۋارىغا يىغىلىپ قېلىپ، ئارتېرىيە قېتىشىشنى پەيدا قىلىدۇ. شۇڭا ساغلاملىق ئۈچۈن ئەتىگەندە ناشتا قىلىش كېرەك. ناشتىدا سۈت، تۇخۇم، سۈت مەھسۇلاتلىرى، ئاشلىقتىن ئىشلەنگەن يېمەكلىكلەر، ئارپا ئۇمىچى، مېۋە شەربىتى قاتارلىق يېمەكلىكلەرنى ئىستېمال قىلىش كېرەك. خەۋەرلىرىمىزنى كۆرگىنىڭلارغا رەھمەت. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خەير خوش، ئاللاھقا ئامانەت.